لنا في كل أسبوع يحل بساحنا عيد به لقلوبنا فرح وللأرواح تجديد. اللهم صل وسلم وبارك وأنعم على عبدك المصطفى ونبيك المرتضى محمد وعلى آله وأصحابه ومن سار على دربه واقتفى أثره ونهجه نهجه إلى يوم الدين. أما بعد، فيا أيها المسلمون، أوصيكم ونفسي بتقوى الله تعالى والاستعداد للدار الآخرة، فإن اليوم عمل ولا حساب، وغدا حساب ولا عمل، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. من أخطر ما حل بالقلوب من الأمراض وأسوأها هو داء الغفلة الذي ترك الناس يؤثرون الحياة الدنيا على الآخرة، ويكون همهم وغمهم جمع الحطام والمنافسة على فتات الدنيا. قال تعالى: اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور. وصف الدنيا في هذه الآية ب6 أوصاف: أنها لعب، فكثير من أجزاء حياتنا هي اللعب، لعب مع الزملاء، لعب مع الأطفال، لعب مع الزوجات، ثم لهو وغفلة، ثم تكاثر في الأموال، مال فلان أكثر من فلان، فلان أغنى من فلان، فلان قد تقدم على زملائه فبنى عمائر وقصورا وملك سيارات فارهة. طيب ماذا كسب لآخرته؟ لعب ولهو وزينة، زخرف في البيوت، زخرف في السيارات، زخرف في كل أجزاء الحياة، وإن كل ذلك لما متاع الحياة الدنيا. وتفاخر في الأنساب، نسبي أعلى من نسبك وقبيلتي أشرف من قبيلتك، نحن بنو فلان وبنو علان. ألستم أنتم من البشر؟ ألم تخلقوا من ماء مهين؟ كيف كنتم أشرف من غيركم؟ ما معيار الشرف عندكم؟ وتفاخر وتكاثر. ثم أخيرا قال: وما الحياة الدنيا إلا متاع الغرور. غرت الكثيرين وخدعتهم وظنوا أنهم فيها مخلدون، يحسب أن ماله أخلده، كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة، نار الله الموقدة التي تطلع على الأفئدة. لم ينج من هذا إلا الأيقاظ من عباد الله الذين عرفوا أنهم في لحظة قصيرة وعما قليل سيغادرونها، وأن البقاء هناك وليس هنا. ولذلك قال النبي صلى الله عليه وآله وسلم: ما لي وللدنيا إنما أنا كراكب استظل تحت شجرة ثم ذهب وتركها. إن لله عبادا فطنا طلقوا الدنيا وخافوا الفتنا، سكنوا فيها فلما علموا أنها ليست لحي وطنا جعلوها لجة واتخذوا صالح الأعمال فيها سفنا. أخذوا الزاد للدار الآخرة، أسهروا ليلهم قياما
تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون وأظمأوا نهارهم صياما فمنعوا نفوسهم من أن ترتع في ملذاتها وشهواتها إلا بقدر الحاجة أخذا بوصية النبي صلى الله عليه وسلم بحسب ابن آدم لقيمات يقمن صلبه فإن كان لا بد فثلث لطعامه وثلث لشرابه وثلث لنفسه. أهل الله وأولياؤه تسابقوا في أعمال الآخرة فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين. هذا هو ميدان السباق الحقيقي وهذا هو ميدان التنافس النافع الذي تبقى منفعته أبد الدهر وفي ذلك فليتنافس المتنافسون. أما هذه الدنيا فيعيش فيها القوي والضعيف والغني والفقير والمشهور والخامل ومن عظمه الناس ومن أهانوه ولكن الميزان عند الله تبارك وتعالى عندما يأتي الرجل العظيم السمين لا يزن عند الله جناح بعوضة وعندما تعرض الأعمال فيقول من أحسن العمل هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. وعندما يقول المسيء يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليه هلك عني سلطانيه. أين المال وأين الجمال وأين السلطان وأين العزة وأين الكرم وأين القبيلة التي تنتمي إليها وتعتز وأين الفخر والخيلاء؟ كل ذلك قد ذهب ما أغنى عني ماليه هلك عني سلطانيه. بينما هو يقول ذلك يأمر الله ملائكته الكرام أن خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه. لماذا يا رب؟ إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون. فاعلموا أننا في مفترق طريق واعلموا أننا في أيام سريعة الزوال قليلة البقاء لكن أثرها دائم لا يزول. أنت تدخل الجنة بما تعمله في هذه الأيام القليلة. أولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير وتدخل النار والعياذ بالله بما تعمله في هذه الأيام القليلة. هذه أيام عجيبة ورب العالمين أتى بنا إلى هذه الدار ليختبرنا ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. فهل أخذنا من زاد؟ وهل استعددنا للوقوف بين يدي رب العباد؟ أين المفر؟ كلا لا وزر إلى ربك يومئذ المستقر. أقول ما تسمعون وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم والبر الكريم. لنا في كل أسبوع يحل بساحنا عيد به لقلوبنا فرح وللأرواح تجديد. الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه ملء السماوات وملء الأرض وملء ما شاء من شيء بعد. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. ውድ ወንድሞችና እህቶች የሰው ልጅ ከሚያዝባቸው ክፉ በሽታዎች መካከል አንዱና እጅግ አደገኛው
ገፍላ የሚባል በሽታ ነው። ገፍላ ማለት ዝንጉነት ማለት ነው። አንተን የሚፈልግ ወደ አንተ እየመጣ ያለ አንድ ከባድ ነገር አለ። አንተ ደግሞ ያንን ነገር ቁብ የለህም። እፊታችን መውት አለ። ከመውቱ ጀርባ ደግሞ ቀብር አለ። ከሞቀ ቤታችን ከደመቀ ጎጆአችን አውጥቶ ለብቻ ከላይ አፈር ከታች አፈር ተጭኖ የምንቀመጥበት እዚያ ደግሞ ጥያቄ አለ። ከዚያ ጀርባ ቅያማ አለ፣ ሒሳብ አለ፣ ሲራጥ አለ፣ ሚዛን አለ፣ ጀነት አለ፣ ጀሃነም አለ። ይሄ ሁሉ ነገር የሚጠብቀው ሰው መዘንጋት፣ አይዞህ አንተ ምንም የለብህ የተባለ ይመስል የአኺራን ጉዳይ ችላ ማለትና ዱንያ ላይ ብቻ መሽቀዳደም ክፉኛ በሽታ የተጠናወተው ሰው የሚያደርገው ነው። ያ አዩሃ ልኢንሳን ማ ገረከ ቢረቢከ ልከሪም ይላል አላህ። ምንድን ነው አንተን ግብዝ ተላላ ያደረገህ? ለምንድን ነው ይህን ያክል ጭልጥ ያለ እንቅልፍ ውስጥ የገባኸው? ማ ገረከ ቢረቢከ ልከሪም አለዚ ኸለቀከ ፈሰዋከ ፈዐደለከ ፊ አይ ሱረት ማ ሻአ ረከበክ። ያታለለችንማ ዱንያ ታላናለች፣ በውበቷ ታታልላለች፣ በስበቷ ታታልላለች። አዎ ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደነገሩን አላ ኢነመ ዱንያ ሕልወቱን ኸዲራ፣ ጣፋጭ አረንጓዴ ናት። ሲቀምሷት ትጥማለች፣ ሲያዩት ደግሞ ታማልላለች። ወኢነ አላህ ሙስተኽሊፉኩም ፊሃ ፈናዚሩን ከይፈ ተዕመሉን፣ አላህ በሷ ላይ እናንተን ተኪያችሁና ምን እንደምትሰሩ ተመልካች ነው ይላል። ተተካኪዎች አድርጎን ትውልድን እየተካ ቀጥሏል። ከአላህ ትዝብት ስር ነው ያለነው። ቅድሚያ አብዛኞቻችን ኢላ መን ረሒመ አላህ ለሷ ሰጥተናል። በል ትእሲሩነ አልሐያተ ዱንያ፣ ይልቁንም እናንተ የዱንያን ህይወት ታበልጣላችሁ። ወልአኺረቱ ኸይሩ ወአብቃ፣ አኺራ በላጭና ይበልጥ ቋሚና ዘላቂ ሆና እያለች ትዘናጋላችሁ፣ ቅድሚያ ትሰጧታላችሁ። ፈአማ መን ጠጋ ወአሰረ አልሐያተ ዱንያ ፈኢነ አልጀሒመ ሂየ አልመእዋ። በአንድ አንቀጽ ላይ ዱንያን በስድስት መገለጫ ገለጣት። ኢነማ አልሐያቱ ዱንያ ለዒብ፣ ጨዋታ ነው አለ። ጨዋታ እንግዲህ ይኸው ዓለምን አስክሮታል። ታዩታላችሁ አይደል? ሶላት እየቀረ ነው ሰው። ሌሎች ሰዎች ሲጫወቱ ለመመልከት እኮ ነው አንተ ሶላት እያሳለፍክ ያለ። አላሁ አክበር እየተባለ هذا اللعب هل هو أكبر؟ ለዒብ። ከዚያ በህይወታችን አብዛኛው ጨዋታ፣ ልጅ ጋር ጨዋታ፣ ባለቤት ጋር ጨዋታ፣ ጓደኛ ጋር ጨዋታ፣ ሞባይል ራሱ ፕሌይ ነው ለዒብ። ወላሁ መዘናጋት መታለል ነው። ከዛስ ወዚና ብልጭልጭ ዴኮሬሽን ሁሉ ነገራችን። ወተፋኹር ፉከራ ደግሞ አለ አንዱ ላይ የማን መሰልኩ የገሌ እኮ ነኝ የነገሌ ዘር ነኝ የኛ ጎሳ እንዲህ ነው። ያንተ ጎሳ ካፈር አልተፈጠረም፣ ከፍትወት ጠብታ አልተፈጠረም። አንተስ አለም ነኽሉኩም ሚን ማኢን መሂን ፈጀዐልናሁ ፊ ቀራሪን መኪን፣ ከሚጸየፉት ውሃ አልፈጠርናችሁም? ምን ይሄ ኩራት ከምን መጣ? ተፋኹር በሀብት ብዛት፣ ተካሱር የሚለውን ዑለማዎች ሲፈስሩ አንደኛው የሀብት ብዛት ውድድር ነው። ያው ዓለማችን በዚህ ሰክራለች። ግለሰቦችም ሁሌ የሚጠቀሙትን ያህል ሳይሆን ከሌላው የሚበልጡበትን ነው የሚፈልጉት። ገሌማ ሄዷል እኮ የትና የት አትስራ አይደለም ግን ግባ አደረካት። ሌላው ደግሞ ተካሱር በዘር ብዛት ፎክረው ሐታ ዙርቱሙል መቃብር ይላል።
ዙርቱሙል መቃብር ቀብር እስከጎበኛችሁ ማለት ምንድነው? አንደኛው የሞተው ያለውን ሰው ቆጥራችሁ ዝና አውርታችሁ አልበቃችሁ ስል እንደገና ወደ መቃብር ሄዳችሁ ነገሌ ብላችሁ በአምዋት መፎከር ጀመራችሁ ማለት አና ኢብኑ ፉላን طيب ምን ይሆን? ወይ ደግሞ حتى متم ودخلتم القبر ሞታችሁ ቀብር እስከገባችሁ ማለት لعب ولهو وزينة وتفاخر بينكم በመካከላችሁ ያለ ፉክክር وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته كذا مجرش علي وما الحياة الدنيا إلا متاع الغرور الدنيا هيوت يمتاليا أكا بجانات زلاكي على اللجة الدنيا مال من لا مال له ودار من لا دار له ولها يجمع من لا عقل له አገር የሌለው ሰው አገር አዎ የካፊር አገር ናት። ሀብት የሌለው ሰው ሀብት ናት። እሷን ብቻ የሚያሳድድ አኺራን የሚዘነጋ አቅል የሌለው ሰው ነው። ነገን የማያስብ ጤነኛ አእምሮ የሌለው ነው። هكذا هي ስለዚህ ይሄ ገፍላ ሊወገድ ይገባል። ብንን ልንል ይገባል። ቀብር ስንገባ አይደለም መባነን ያለብን። አሁን ምን ስንቅስ ምን ይዘናል? የተመቻቸ ፍራሻችን ላይ ተኝተን ጭልጥ ብለን እንኳን ሌት መነሳት እንኳን ቀርቶ ፈጅር እንኳን የሚያንገዳግደን የሚያዳግተን ሆነን በዚህ መልኩ ነው አኺራ። የአላህ ወዳጆች ተተጃፋ ጁኑቡሁም ነው ያለው፣ ጎኖቻቸው ይርቃሉ ከመኝታ። እረፍት ነስቷቸዋል፣ እንቅልፍ አሳጥቷቸዋል። እንዴት ታረገን ይሆን ጌታዬ ብለው በጉጉትና በፍርሃት ለመለመን يدعون ربهم خوفا وطمعا ረሱሉላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ራሳቸው አብዛኛውን ሌሊት ቆመው ነበር። إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك በዚያ ሁኔታ ነበር የሚያሳልፉት። ምን ጨነቃቸው? ያወቀን ጨነቀን እንዲሉ ጨነቀው እንዲሉ አኺራ አሳሰባቸው። ጉዞ ረጅም መሆኑን አወቁት። ለዚህ ነው የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱሐባ ሁለንተናቸውን ለአላህ የሰጡት። ዱንያቸውም ላይ ሰነፍ አይደሉም፣ አኺራቸውም ላይ ከዚያ የበለጠ ትጉሃን ናቸው። ዱንያን ለአኺራ ስንቅ ነው የሚያደርጓት። ወደዛ ያለፈው ነው የኛ ነው የሚሉት፣ እዚህ የተጠራቀመው ሳይሆን ማለት ነው። ይሄ ሁላችንም ከራሴ ጀምሮ ራሳችንን ማስታወስ የሚገባን። አይነ ዛት የታለ ስንቁ? ቀጠሮ ደርሷል፣ አብሽር፣ ሩቅ አይደለም። ኢነሁም የረውነሁ በዒደን ወነራሁ ቀሪበን ብሏል አላህ ሱብሓነሁ ወተዓላ። ቀረበ እቅተረበ ሊናሲ ሒሳቡሁ፣ ሒሳብ የሚደረጉበት ጊዜ ቀረበ። ወሁም ፊ ገፍላ፣ እነሱ ግን በእንቅልፍ ውስጥ ናቸው፣ በመዘናጋት ውስጥ ናቸው። ስለዚህ አላህን ፈርተን ልባችን የአላህ ቃል ሲነገር ደንገጥ፣ የአኺራ ጉዳይ ሲወራ ሰበር ማለት ይገባታል። አካላችን የአላህ ስም ሲወራ መለስለስና መታዘዝ መቻል አለበት። ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ألم يعني للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ከዚህ የበለጠ የምንመካከረው ነገር የለም። አልአምሩ ጅድ፣ ነገሩ ምር ነው። የሚጠብቀን ነገር ጠንከር ያለ ስለሆነ ለዚያ ነገር ጠንከር ብለን ለአኺራችን ታጥቀን መቆም አለብን። ሄዷል ዱንያው፣ እያንዳንዳችን ነጉዷል ቀኑ። ትንሽ ነበረች፣ እሷውም ምናልባት ካለፈችው የቀረችው የምታንስ ነው አብዛኛው። ቁል መታዑ ዱንያ ቀሊል والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا ثم صلوا وسلموا على نبيكم كما أمركم في محكم تنزيله في قوله الحكيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وأصحابه
اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها وأنت وليها ومولاها. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، اللهم انصر المستضعفين من عبادك المؤمنين في برك وبحرك يا أرحم الراحمين. اللهم كن لهم عونا ونصيرا، اللهم كن لهم سندا وظهيرا. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله تعالى يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. لنا في كل أسبوع يحل بساحنا عيد، به لقلوبنا فرح وللأرواح تجديد.